سنم بیل گروپ زندہ باد. ہاں یہاں پٹواری ہے چودھری اختر مان خوجا لال مرو مون پٹواری شاہ سمارے پاکستان استاد غلام شبیر بڑی مہربانی لال چودھری جبیر بازار سے چودھری نام لو بڑے بشیر ڈرائیور اپنے نام لو جی بسم اللہ کرا مقدوم صاحب بھٹی صاحب ساڈے واسطے ہزار انعام میرے بڑے پرانے مہربان مقبول بھٹی صاحب ہر طرف سے بہت بہت شکریہ اللہ تعالیٰ جناب کی زندگی جناب فرمائی سردار کے گیتوں کے ساتھ سر کیا بات ہے جی خالد بھائی کپ فٹوا کے ذرا اتنے رہنا ہی رہنا اج دی سیکنڈ پوزیشن جی چودھری انعام اللہ وراج صاحب پلیز اج دی سیکنڈ پوزیشن جس گڈی نے حاصل کی کمیٹی کا بیٹھ جاری جمشید گجر خالد سردار ڈوگر جسیل نے 332 سلیم پورا شاہ سوار پاکستان استاد وسیم علی گڈی مارے جناب چودھری جمشید گجر سے دوسری پوزیشن چودھری جمشید گجر صاحب اگے تشریف لاؤ جی انعام دے رہے جناب میرے قابل احترام جناب چودھری جوید حسین بجاج تقریب دے موصل مہمان خوش آمد رہی 213 لے ایک دفعہ زوردار تاڑی ہونی چاہیے جی اور اس میلے دا فرسٹ انعام فرسٹ پوزیشن جناب دی بھرپور تالیاں ملک پاکستان دے معروف سوار کسے تارم دے محتاج نہیں پچھلے سال دے وی ونر سوار اس سال دے وی ونر سوار جناب دی بھرپور تالیاں تشریف لے رہے شاہ سوار پاکستان سدا جاگتے جیوے استاد غلام شبیر گجر 213 استاد غلام شبیر مہربانی مقبول صاحب بھٹی صاحب ہائے گجرا ہائے 213 کا گجر اس میلے کا ونر سوار استاد شبیر صاحب بہت جمے بہت ڈھاور کاڑ ان شاء اللہ بہت ڈھاندا وتے ساری عمر اروڑ تے سکھ دی اتی کام میرا سجا چھٹا دا وتے باقی لکھ بنوائی پر نوکر دے اے کرم کا میں دا وتے میرا اتنا ہی کافی ہے خوش ہو کے سارا درد بلا دا وتے ساوی لئی مائیا چودھری بشیر ڈرائیور اپنا انعام وصول کرو جی تو نہ